ተበግሶን ወስድ አለና አብ ኒውዚላንድ ዝርከብ ፈለግ ከም ሰብ ክኸስስን ዘኽእሎ መሰል ተዋሂብዎ ዝብል ምስ ሓፀርቲ ዜናታት ዝዕለት ክህልወና እዩ። ክትከታተልና ብክብሪ ንዕድመኩም። ኤጀንሲ ስደተኛታት ሕቡራት ሃገራት ዩ ኤንኤችሲኣር ትማለ ብዘውፅኦ መግለፂ ብምክንያት ኣብ ትሪፖሊ ዘሎ ቀፃሊ ኩናትን ስጋኣት ድሕነትን ንሰራሕተኛታት ውሕስነት ከም ዘይስምዖ ብምግላፅ ኣብታ ከተማ ዝነበረ ግዜያዊ መዕቆቢ ስደተኛታት ዓፅዩ ከም ዝወፅእ ኣፍሊጡ። ኣብቲ ሕጂ እዋን ናብ ሳልሰይቲ ሃገር ክዛወሩ ተባሂሎም ክፅበዩ ዝፀንሑ ስደተኛታት ምግዓዝ ከም ዝጀመረ ብምሕባር ብርክት ዝበሉ ስደተኛታት እውን ናብ ከተማታት ከም ዘግዕዝ ሓቢሩሎም። ሊብያ ብኣቆፃፅራ ፈረንጂ 2011 ጀሚሩ ኣብ ዘለዉ ተኸታተልቲ ዓመታት ብዝተፈላለዩ መልክዑ ብዝግለፁ መጥቃዕታት ትሰላ። ኣብ ነብሲ ወከፍ መዓልትታት ግን እዚ ናይ መወዳእታ ኩናት ክኸውን ይኽእል ኢሎም ተስፋ ሰኒቆም ዝመፁ ውሑዳት ኣይኮኑን። እዚኦም እቶም ሊብያ ከም መሰጋገሪ ዝጥቀሙላ ኣፍሪቃውያን ስደተኛታት እውን ይርከቦም። ኣብ ውሽጢ እዚ መወዳእታ ዘይተረኽቦ ኩናት ኮይኖም ነብሶም ንምድሓን ዝተስፍኡ ስደተኛታት መንገዶምን እምነቶምን ኣብ ልዕሊ ኤጀንሲ ስደተኛታት ሕቡራት ሃገራት ማለት ዩኤንኤችሲኣር ኮይኑ ብሎሚ ፅባሕ ውሕስ ናብ ዝብልዎ ሳልሰይቲ ሃገር ክሰግሩ ክፅበዩ ፀኒሖምን ኣለውን። እንተኾነ ይብል ሓላፊ ልኡኽ እቲ ኤጀንሲ ኣብ ሊብያ ጂን ፓውል ካሊቨር ዩኤንኤችሲኣር ሕጂ ብዘሎ ኩነታት ምርጫ ስለ ዝሰኣነ ኣብ ትሪፖሊ ዝነበሮ ስራሕቲ ተቋሪፁ ክወፅእ ተገዲዱ ኣሎ። ብፍላይ ድማ ስልጠናታት ፖሊስን ወተሃደራትን ካብቲ ጂዲኤፍ ዝርከበሉ ስደተኛታትን ዕቁቢ ሓተትን ዝዕቀብሉ ከባቢ ቀረባ ርሕቀት ዝርከብ ብምዃኑ ክወፅእ ተገዲዱ ኣሎ ኢሉ ጂዲኤፍ ካብ ሊብያ ዝወፁ ሉ መንገዲ ክእለሸሎም ዝተፈለዩ ስደተኛታት ዝፀንሕሉ ማእኸል እዩ ነይሩ። ኣብዚ ማእኸል ንትሽዓተ ኣዋርሕ ከም ዝፀንሐ ዝዛረብ ሓደ ኤርትራዊ ስደተኛ ኩናት ኣሎ ኩሉ ግዜ ተኽሲ ኩሉ ግዜ ከይሰማዕካ ይተሓድርኒ ኢኸብ ንሕና ግን ካብ ፍላይ ኣብ ዕለት ክልተ ዝነበረት ኣብዚ ከባቢና ካበይ ከምዝመፀ ዘይተፈለጠ ኣብ ዝቃና ዓሊሙ ነይሩ ካብ ነፋሪ ድዩ ካብ ከቢድ ብረት ድዘይ ንፈልጦ ነገር ብዕለት ክልተ እዚኣታ ዝኣብየት ንታሽሙ ዘበልናዮ እምበር ኣብ ኩሉ ቦታ ተኽሲ ኣሎ። ንሕና ከኣነ ስደተኛታት ስለዝኮና ብዛዕባ ናተይ ንእትርሶም ዝገብርዎ ነገር ንኣና ዘፀለና ነገር ኣይኮነን ዝብል መላእ እቲ ከባቢ መጥቃዕቲ ዝበፅሖ ክኸውን ይብልና ስለንሰግእ እዚ ድማ ሂወት ስደተኛታት ሓተቲ ዕቁባን ካልኦትን ኣብ ሓደጋ ዘውድቕ እዩ ክኸውን ይብል ዩኤንኤችሲኣር ኣብ መግለፂ እዩ። ኣብ ቀረባ እዋን ግን ብርክት ዝበሉ ሰባት ናብ ከተማታት ከም ዘግዕዝ ሓቢሩ። እዚ ድማ ካብ መዳጎኒ ማእኸል ታጁራ ዝወፁ 400 ዝኾኑ ሓተቲ ዕቁባ ከምኡውን ካብ ኣውሳሊም ወፂኦም ኣብ ጂዲኤፍ ዝፀንሑ 300 ዝኾኑ ስደተኛታት ከም ዝርከብዎም ገሊፁ። ካብቲ ከባቢ ዘዘራርብናዮም ስደተኛታት ብወገኖም ግንቲ ሂወት ኣብኡ ገዛኻ መፅኦም ድሕርዳ ዘፈራርሑካ ሞባይል ካሃባ ወይ ክንቀትለካ ኣይነሎም ድሕር ዘፈራርሑካ ኣብዚ መገዲ ፀኒሕካዮም ሃሪሞም ዘለካ ንብረታት ተወሲዶም ድሕር ድርብይካ ዝቀትሉካ ተኮይኖም ሂወት ኣይኮነን እዚ ናይ ምንባር ዕድልካ 50% ጥራይ ኮይኑ እየ ክተርብ ዝክእል ኣብ ከተማ ከይድካ ኣሓ ንከተማ ክንወፅእ ድሌት የብልናን ጎቲቶም ተውፅኦምና ከምዞም ዝውፅዎም ዘለዉ ግን እንታይ ሞ ክንገብር እቲ ዩኤንኤችኣር ዝበሃል ናይ ረሓቂ ድላይ እንተዳሃልዎሲ ኣብ ሓደ ግዜ ሓፋቢሉ ኣውፅኡ ዝከብሎ ይኽእል እዩ ኮነ ኢልካ በቃ እሶም በ ስራሕ ዝፈጥርሉ መንገዲ እኦም ዘብሉ ዝብል መደምደምታይ ረኪና ዘለና ብናይ ሰብ ሂወት እንዳተፃወትካ ራኻ ምንዋሕ እዚ ከምዝኮነ ኣነገር እንዳና ዘሎ ንምንታይ እንተኢልካ ኩሉ ነገር ዝገብርዎ ነገራት ኔጌቲቭ ይበል እቲ ሓደ ይመፁ ኣሻራ ግብራ ኣቢሎም ኣብዚ ወረከል ተወሒ ፅንሖኖም ድሕሪኡ ተሪፉ ይብሉ ላገለ ልክ በ ከምዝናይ ስራክላ ኣብ ውሑስ ቦታስ በቃ ቁልጡፍ ይኽእሉ እዮም እንተደልዮም ከምገብሩ ከዓኒ እዩ ዝግብኦም በቃ ዝብል መትከል ዘለና። ድሕሪ ሞት ማዓሙር ጋዳፊ ኣብ ሊብያ ዝተፈጥረ ክፍተት ሚሊሻን ፖሊስን ንንሓድሕዶም ክዋግኡ ስለዝጀመሩ ርግኣት ክፍጠር ኣይከኣለን። ኣብዚ ሕጂ እዋን ድማ ብፍላይ ትሪፖሊ ንምሓዝ ኣብ ዝግበር ውግእ ነቲ ብምብራቃዊ ሸነኽ ሊብያ ኮይኑ ናይ በዕሉ ወተሃዳ ዝእዝዝ ዘሎ ጀነራል ካሊፍ ሓፍጣር ኣንጻር እቲ ብሕቡራት ሃገራት ተቐባልነት ዘለዎ ገቨርንመንት ኦፍ ናሽናል ኣኮርድ ቀጻሊ ውግእ ከም ዘሎ ይፍለጥ። ብዙሓት ሃገራት ኣብ ጉዳይ ሊብያ ኢደን የእትዋ ብምህላወን ከዓ ንጉዳይ ሊብያ ዝያዳ ሓላለኽዎ ይርከብ። ብወገን ጂኤንኤ ሕቡራት ሃገራት ጥልያን ቀጠርን ቱርክን ኣለዋ። ንሓፍጣር እውን ሃገራት ግብፂ፣ ኤምራት፣ ሩስያን ፈረንሳን ከምኡውን ስዑድ ዓረብ ኣብ ጎኑ ተሰሊፈን ኣለዋ። በዚ ምክንያት ብዝቅፅል ዘሎ ኩናት ኣድላይ ሓገዝ ክህብን ስርሑ ክሰርሕን ከም ዘይከኣለ ዝገለፀ ዩኤንኤችሲኣር ኣብ ሊብያ ሰላም ምስ ዝርከብን ጂዲኤፍ ውሑስ ምስ ዝኸውንን እዩ ቀፃሊ ስራሕና ዝውሰን ክብል ልኡኽቲ ኤጀንሲ ኣብ ሊብያ ጂን ፓውል ካሊቨር ገሊጹሎም።
أب ورحة تحساس إن مجمر تجزء أب تشاينا سر أي حمام كورونا فيروس كسب حجي تعتش حن شدش تميتن تسعة كلتن بز حمام كم زت تحازو كرجاجز إن كلو كلتن ميتن عسة تسلسن كأب زي حمام ويتم لو نوم على تدماس بمزت عنا بريد أنا كلت سوات بز فيروس كم زت الخفو أرجاجيتهم أتوم قديات كاب حد سدرابيت مخانمون حبرو مالو ودبت عنا علم إن كورونا فيروس عمل كتوت مالي أب جنيف أبز جبر أخيبا زي حمام سقعت عالميلو أو يجيو هبتم اللي هانس ودبت عنا عالم لومي أبزرقو حقازيت أو مجلس إدما كلن هاجرات كل عينة كدمة مدلوات كتصاففة تسوي اللو There are now 98 cases كساب حجي كاب تشاينا وزاي أب عصر شمان تهاجرات بت فيروس تتوقع سبات تسعين شمان تنبس حمالو انتو خاني كاب تشاينا وزاي زخوان موت أيقات من زلو نزي حمام كاب زلوون العلي كيس فحفح كلاتنا تبقسون وسدا لنا Further spread بتو السخي زن هاجرات مكلا خلق قبابات موشو بزغوم بوتان كدمة مرمران زعما سولنا جرات دلوات قوانان زلون حبريتان ودبت عنا عالم ككفلان تمحتينو إذا ودب هجرات أفريقيا ولا قامس تشاينا بزح ركب انتهلون كاب انزغون حبريتاي بزح خمسي اللو كليس اللو أو ودبت عنا عالم دايركتر أفريقيا زغون الدكتور موتشي ديسو موتي هجرات أما عرفون فرتن أب عبيتي دوباوي من رخابيتاتن صنعنا مرمرا قباب كتا أتاتوا بمحطان قديات كورونا فيروس بغلطف كلالي عند حرك إلن زيادة دحناتن كمزح اللو حبيرا دكتور تيدروس أدحانوم إز فيروس كساب حجي أب عصر شم من تهجرات بتسحم الله وبمجلات تبقسو كوسد سوي الله. We must act now to help countries. هجرات كدم مدلوات نهجبرا كن دجاجفن ألنا. نزي أب جمد بمقتاو كورونا فيروس نعلم سقات مخانو يوجا لهو. أتقن دزا سكف كأ إز فيروس نابتن تحت تحت غرسي تع النازلون هجرات كسفح فحص لزغيل. To deal with it. ودبت عنا علم كساب حجي أب أفريقيا إز فيروس كله لزغيل كل التلاواراتوري خمسة اللي بمحبر هجرات أب ها هجرن إز فيروس زللي مسرح بيت فتنوي لابراتوري كهلون اقداسي مخانو بمقلات نزن خمع بلا كمز الدقاقف قليسو بزي مسرتون ناب عصر حقرات نزن زخون مساريحتات يلاق كمزلو حبيرو نمخانو كورونا فيروس انتايو كورونا فيروس رسني سعالكم اونك قليلن كبيرن نايم استنفاس تساقن بمفتار كساب موت كبسح زغيل حماميو زي بزي بوصول المقبتات كم اون مس بز حمام استلخفوسب زقبر اكلاو متنخافاتن بمهن تقاسن كابسب نابسب كم حلالي في خيل ملكتاتو دما برتو عرسني سعالن زيتو قرارسي مستنفاسنيو بز حمام استلخفوسباتك انتا امكو قبرزلو زي قبل عالي استقاسنا يوم ملكتات مزيسم معكم عبك ارباخم نابزر كب مدبرت عنا خد كودو يكبا نبتن الزفيروس ترائل لن هاجرات قيشكم تفلتون دحركونكم دما نبقى علميات عنا محبار عبتهن تسو الأوان اتحمام نابكا لإسب نخيم محلالف أفكمن أفنجاهمن بمنديل مشفان ناب إذ حمام إسرائيل لن هاجرات أب نقشو اللوغن قبرو زلنا تنقاقي رسنن نايسا على الملكتن بزلو سبقا كلاو متنخاف زي مكبر كيف لأتكم مستتن كفودما أقداكم بسامنا محساب زي بسلو تسي السقا زي مبلع نزموتون بيهو تزلون انسسا زي بيتن زي قدامن زي متنكاب حاضرت علتاو زيناتات عالم زاربالكم تسفى لماراية كاب لندن نقداوي بانكي إثيوبيا كاب هاقراوي بانكي زمسول على حادة نبت بي 4 بليون براب كلل تقرأي نابزر كاب جنافر كمزل آخر ريبورتن ناخاب كتماما قال حبيرو اتي بانك كام الله هاقر حسرت قنزب كمزق قاتو موقوان تقلتاي اب تقرأي زركو بي جنافرو قن لعلق للتشع برك خفلو نابزي كلولو درجة ينبسي هم كنيم يخونن برحال افتناي تبانك زق قاتما حسرت كمزي نبرا يمززار عباي بريطانيا لومي لك ساعة 10 تحدي ناي ليتي كابتن 47 عمتات أبالو خوينات سنهات حبرت أوروبا بواقعي خطوة تيام اتو وساني بمسارت أبسان خلتشن 10 تشدشتن استخيادة هزبا وساني رفرندم يزو سازلو يخونم برناي حد عمت ناي مساقاقر اوان كهولو مخوانون كساب حد دستسم معزق برو عباي تابزو حزقية راي كهولو نيوم بوليس جبتين ولدينا يحنتي ناتخن شبت زموتت قوال 10-4 عامت هاب كايدي آتيو حادة كاب أكوتاتان بوليس دهر محبار يوم متوم ولدي تأسيروم اتنتي تقبار زفت سما حاكمون هاب كايدي آتي لوم مخن شاب دكانستيو اب جبتي بحقز تخل كليو اب هندي او راجع اتر برادش عسرا قلعو كاب قزو
يقريتها أبجزء جهو بمحز مسحيلتها تزدتها تخص غني والكسب تقتلو كلهم تم جهو تتحيزم زنحو قولعو بدحان وتمالو سبهاش باتام لدت قوالي كتب عليلو بمتبار نتم قولعون أبجزو خمزاتو بمقباري جهو حيزوام بتتكبار استقطعو نبرتنايت خبابي نتاختها دمز فتنت بعالت بيتون بدار بأمن قتلو ما لعلوای بایتو آمریکا سنت نگودایم لای پرستن ترامپ نموسان لومی دهری ساعتات دهری ده ساعتات کبیو سنت به خصستن تخلخلتن وگناد دهری زغر ولی مگود کام مسخ آخر مقد تحسم زدلی انتقاینو کوسنیو نبتيني مود أسام الدلو إزمشات مسن نسجر أبا كل تشحن عسر تشوعتن أبا نيوزيلاند زركب علي توان غانو لوي فلق أوا حقاو مسلات نخلو بيتفرد تهاجر نخص دقلو مدحرز قبروانو وي حقاو مسرح كأواتو كيلوميم اتزتو حابوم حقاو مسلات نبرت كونن نتوم أبا لعليو حق زي فقدو تكبار زفتسمو حبرت سبنو لك أساباتن كأ اتفلق ناي مخصاص مسل كلويو دك سبات اتخباب خقا فلقو مسل مسرخبا أبزحاشو كنتات كم زلو يوم زحبرو هبتم ولدي يوهانس تو سخت عستو اوادي دلو نگارو ما بوعا ابز فلق مرحيت بزحت خوينيات تسرح دحرز حق مزدقو سبات ببزحين ابتبوتا خمز مزون بتحقي خمز دنقم بمقلات نتفلق نسان دعبلت لك كم سبيات تتصوعو بزوحاتنا بزعاد دزمتو نز فلقسي كم سبت حاسبو ويلومي قروميوم كابو قلعتنا نز فلق كنكنا خانو كم زلنا انا تمهرنا اينا عابينا ابز فلقن كوابي انزولو كل فطور لك عخمانا اقدس just as important as you عليت وانغانا لو ينفلق اواكم عليتهم يمزغزرون زكنا خنون كابشحن تشعتم ايتن سلاح سنات حزوم قا ناتا حزاز فلقا ملكتهم مس منقستي عبيت فردا وقت عمنيرم ابكلتشين عصر شعاتن قا منقستي نز فلقا ملكتو حدش حقي ازديقو فلق اوا لك خمسب حقه ومسلات كلو زدنقد حقي ابكلتشين عصر شعاتن اخبار حقي نيوزلاند زنبري كريس فابلاينسون بس عيونتو سانح لفو really is an لومي نبايتونا دسب المعالتيو مهنياتو اتنوح زوسده نايبيت فردي كركر اب مدم دم تاز بصحلو سلو زخونه ازي تفتاون اقالن زخونه فلق لك اكام سبح قاو مسال هاليو كابز زلون العلي كفلفلن كملئن زيتواصن لو معالتي سلو زخونه نحاد فلق لك اكام سبح قاو مسالات كلو مكبر مالت كغسس نبرت كوننن وعلات كفر من زخو ليو ازخاء بمنقد وكيلاتو يكاون اريك ارنويل اب يونيفرسيتي ميلبورن كيلا حق ماين بوليسينيا بزعبا زي حق عمل كي تخاء از صعب تبل ازي حق زي مصادقة نايبا حقي اب ملا عالم نبوزحة سوات مسيتيو دحر ازخاء نعوو بمخطال بوزحة افلاقاتن كالاياتن حقا ومسلات كرخبو كيلوم يوم فلق اوا حقا ومسل مسرخبه اب هندي كولومبيا بانجلاديش اوستراليا زركبو افلاقاتون حقا ومسلات نغرخبو حقراتهم او جنالوم عب نيوزلاند كابز بتوسقي حد هاجر او حزاتي مسر كركب كله حد امباون حقاو مسل لخركب ام مسرح فردلو اذا حقزي فلق قبل اولي قدات نزوردو بجل يقولوا الكسبات بمنقد وكيلاتو غيرنا فرخ اروه ميغيليو اتفلقون بعينته حج ويبعلقلق قبل على السبات عنوت مزورد ناب حق خمس برب اتحقي تكس اتيب في التوك تحليلو نفس قتله تفصل سبقن اذا تحت خمس يكون اتحقي ينزر نتوسخي وانا وحبريتاتات مرباب حبريتانا www.bbc.com/tigrinya.com ونا فيسبوك ادراشانا bbc news tigrinya كتوكاسو نزخاخر نازنا براكم سناي مكتتالن هانا تريتوخ من كابل بمسكينا ابزم في الليكم بمقراب حانا زراتون بمودا دتشستوتات ازمشت هابتو مولديو هانس نحصر تزيناتات تسفع المعار ايا حبيرناكم نيرنا بروخ قدم سنابتي